جي اسان واريون مايون الله حياتي ڏي نه، هي لسٽيون ٺاهيون ويٺيون. اٽو به ڪونهي ڪو، بل به 25,000 آيو آهي، ٻارن جي خرچي به ڪانهي. زال ويٺي آهي يا تپيدار گهر ويٺو آهي. ڪمائي ڪمائي مڙس گنجا ٿي ويا آهن. حرام جو رن ڪا ڳالهه باسائي. زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان. ٻن يا ته مهڻو ڏيندس، توکان ته جمعو ڀلو. 60,000 جو هندورو وٺي آيو، تنهنجي گهر ته ڇڄل کٽ به ڪانه. هينئن جو زال نانگ وانگر مهرو ڏنس ته ٺڪا ڍڪي مينهن کپائي ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان ويٺو کائي. ٻيو زال ڪم ڪڍندي ته روئي، روئڻ ته ماين کي ڪمپيوٽر ٿيا بس. پوء تنهنجي گهر ڪڏهن سک جو ڏسڻ ئي ويو. زال رني مڙس کي جنوريء ۾ پگهار ڪيو. هي شرڪ، هي بدعتون، هي سکا، هي حلوي جون پاٽيون، هي ڇٺيون، هي شادين ۾ ڍيٻڪ ڍيٻڪ. هي ته سلام ٿو ڪيان مان رفيق کي خدا جو قسم جو مڙس ماڻهو آ ماين سان منهن ڏي نٿو. خدا جو قسم. تون ته پٽ جو توهه رڳو شريعت تي ڪري ٿي چاهين. ها خدا جو يا رسول الله ان لي من عين مراتن ما جو مائي ملي آ زبان جي ڏاڍي سخت آ. حضور فرما فطلقها پوء ڇڏي ڏي نتيجو ڏي هٿ جي يا رسول الله ان لي منها ولدن ما کي ان مان اولاد به آ ولا صحبت پياري به ڏاڍي آ. يار ۾ ها حضور فرما فمرها پوء ڇڏيس ڀلا. يقول اذها واعظ ڪريس، نصيحت ڪريس، کٽ تي ويهاري سمجهائيس، من سمجهي پئي پر ٻڌ جي سختي ڪرين ته منهن تي چنبا نه هڻجانس، ائين نه ڪٽجان جو ڍور کي ڪٽبو آ، ائين نه ڪٽجان جو ٻانهي کي ڪٽبو آ. اسان مڙس ماڻهو زالن جي لاء لٺ کڻي زال تي زيپٽ آ. اهڙو مڙس ماڻهو آ نه ڪنهن جمالي ۽ زرداريء سان ته هٿ ڏيکاري ته ڏينهن جا هن کي غريب زال هٿ آئي آ، بس زيپٽ آ زال جي. قرآن ۾ الله پارتو ٿو ڪري او گهوٽو الله پارتو ٿو ڪري بالمعروف اڙي جيڪا گهر ڇڏيون ماء ڇڏيون پيء ڇڏيون ڀائر ڇڏيون تنهنجي پويان پئي اچي ان راڻي جي مان رب توکي پارت ٿو ڪيان. ڏاڍا سهڻا ٿا چئو زور سان. ۽ شاهه جي خدا چار شيون رحمت اٿو. گهڻيون؟ گهڻيون؟ نياڻي رحمت آ هڪ، مهمان رحمت آ اسان کي وڻي ئي نٿو. هلو مان نواب شاهه بيٺو آهيان مهراڻ ڪالوني ۾ تون ڪٿي آهين؟ اڙي ڏٺي مان ته وڃان موري نڪري ويو آهيان. ويٺو گهر آ زال سان ڪچهري ويٺو ڪري. مهمان پر ڪوڙ ڪن. امام غزالي حديث نقل ڪئي آ ته جنهن وٽ مهمان آيو ۽ زال کي وڃي اٿاريائين ته اٿي ماني پچاء مهمان آيو آ. جيترو ٽيم اها مائي باهه تي ويٺي هوندي ايترو ٽيم رب ان تان جهنم جي باهه حرام ڪري ڇڏي. اسان جون مايون الله حياتي ڏي نه. اٿي مهمان انڌو آن جا هوٽل تي نٿو وڃي کارائين. پوء تون نڀاڳي ڪهڙو ڪشمير فتح ڪندينء. هڪڙي مهمان جي ماني نه. جي پچائي ته ٺيڪ آهي نه ته وڙهندا نه ڪيو. زالن جا وڏا حق اٿو وڏا. همراهه آيو يا رسول الله ڀلا زال جو مڙس تي ڪيترو حق آهي؟ پاڻ فرمايو ٽي حق وڏا آهن ٽي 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 ڪهڙا؟ جيڪو پاڻ کائين اهو زال کي کاراء. ٻڌو ٻڌو پاڻ ناڪي تي ڪڙهائي کائي آيو آ. زال لاء دال به نه ملي ويندو آ. يا رسول الله ٻيو حق جهڙا ڪپڙا پاڻ پائين عمدا پاڻ چئي هزارين جو وڳو مائيء کي پنجين هزارين جو وڳو. ٻه، ٽي، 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 ٽيون حق، ٽيون حق، حديث ٿو پڙهان، ٽيون حق، بلا تضرب الوجه، نبي سائين فرمايو، زال کي ڪڏهن به منهن تي چنبو نه هڻندو ڪر، ڇو ته منهن عضون جو سردار آ، منهن مان ماڻهوء کي پڙهبو آ، علم جو مرڪز چهرو آ، حسن جو مرڪز چهرو آ. ڪاوڙ جو مرڪز چهرو آ. خوشيء جو مرڪز چهرو آ. عشق جو مرڪز چهرو آ. منهن تي عاشق ٿيندا آهيو نه يا گوڏي تي عاشق ٿيندا آهيو؟ فلاڻو مون کي وڻي ٿو ڏاڍو، گوڏا ڏاڍا ڀلا. گوڏن ۾ تنهنجو ڇا وڃي؟ وري ٻيو ماڻهو آيو، يا رسول الله ان لي منها امرأة، مان کي هڪڙي زال ملي آ، في لسانها شيء، زبان جي ڏاڍي سخت آ. جي اسان اهو.